سلام كبرات تخاتلتي نحجي بستدالو زيناتات أرثوذكسويت بيت كريستيان إثيوبيا كتشمقل مدلايا ناب رواندا كاب ملاس موتي حاج زبلو زلو سدتنياتات بوتين مسمرحتي حبرة أفريقيا كراخب مخوانو ناتنايل تسفاسين حدش عوت ممزقابو هاجر التركي شما خط كير موسانان كالإنزا دسس كخوانيو أبزا channel دماناي وتر تخاتلتن مخوان سابسكرايب كتقبرون نتاناي دول ملكت كتقوقون بخبري عدمكم إرتراوي بروفيشنال تقدماي ناتنايل تسفاسين أبعد إليانا بستخايدة بجيرو ديلا بينينا أبزفلت وددر كالاي درجة بمحازو دموق عوات كمزقب كيلو ناتنايل تسفاسين أبتبولس بقعد زنس أوارقلو 291 كيلومتر شفن وددر مستاب موداتا زهادمت شومان تتقدم تحيزاز نبرد جوجل بمخان ناب قصبتا وددر زاتا وخوينو أب قصبتا وددر كأناتنايل تسفاسين كالاي درجة بمحازيو أم مدرخ عوتات سلسة خسق البغع زركب زي 291 رحقات شفن وددر بزحات سميات مكورات تقدمتي كومد ما حدش منسيات تقدمتي يساتفلو زلو وددر كوينو بعالم لخاو محبر قدم بشكل تقا ناي حدا نت بحدا معك اني زلوا نتنقل تسفاسين كا ابتي مس بنيامين مرهاون زامسلو ايرتراوين تقدمتي بحبر استساتفلو وددر جيرو دي ايطاليا دحر زرأيو تسفا زلو بقعتيو بقانتو ابزي كالاي درجه حيزلو زلو وددر كساتف زترقحه بجكا نتنقل تسفاسين ابزو وددر تعواتي شامبيون افريقيا كل تشحن 20 كلتن هنوك ملو برهانون يساتف مهلاوي زغلاص روسيا مس معربويان هاجرات بسنك يوكرين ابتفاطت ابزلات الاوان بريزيدنت روسيا فلاديمير بوتين ابقرب اخلن بوليتيكاو متحغازن زتكور زرب مس حلفت حبره افريقيا خكايد مخانه تغليصو امريكان حبره يوروبان بسنك ورار يوكرين ابلعل روسيا تراي زيفلط اجدا بمنبارن بوتين حدشت عداغاتات كدلن مس هاجرات افريقان اسيان زلو زمدنا كطناخرن تدفي زلا ابتا ببزحياب تحت مسمر دغنت زنبر حزب زركب افريقيا كاب يوكرين زمص سدد بمنكايو نصلوا گچتن لو تكليمان أجاديدو واجتات إغلب مخبارو محبراو نعب كيف ترسقات الله علي زركب لما عربخ فلاديمير بوتين بكتما سوتشي بزركب من برغوزو بومبر حبرة أفريقيا زخونة بريزيدنت السنغال ميكي سال كقبليو اتعدت اتمعصاو بفلاي دمان هاجرات أفريقيا زصلو اخلن دخعن ناص انا موصا زعلم مخانو بصحفة بريزيدنت سال تمال حموس غليصيو ابزعدت كا بومبر حبرة أفريقيا زخونة بريزيدنت السنغال ميكي سال بريزيدنت كوميشن حبرة أفريقيا كسونيو كم زخونة تغليصلو بوغن روسيا بزوص حبريتا دما اتزرب مسفح بوليتيكا وزته قطباون سباون متحغاز حويسو روسيا مس حبرت افريقيا تغبر ركب زملكت غودايات زملكت يدحر مبال واناو اهغراو اجنداون كزتيلو مخوانو وسيخو حبيرو روسيا اب يوكرين تغبر زلا كويناتن اب لعل روسيا صنيع زلو برتع اهغراو اغدان كاب كلتي ان هاجرات نزمص قرب دخعي سرناين كال اقحتن بمتعنقافو بفلو ياب هاجرات افريقيا واغاتات مغبن ندادن كبكبل مغنيات كويني زلا بيت كريستيان أرثوذكس توهادو إثيوبيا نتوم بسميناو كفالة هاجر أو كينات حد تساتفت زخون وجنات نمقربن نمتعراقن حتى كم زغربت تفليتو قدس سينودوس نزحلفو كل التسومنات زكايدو ملأت غوباء دحر مزامو أبزوص مغلصي نبيت كريستيان نهاجرن زحايش زبلو وسانتات محلافو غليص لا نمغلص تقدس سينودوس بنباب زغربو بصو وقدس أبونا ماتياس نكينات حد إثيوبيا بزرب معلب نمركب اتا بيت كريستيان مونغونيا بمخان ترآخ تبركت نامنغ فدرال حتى كم زغربت تزاريبهم بصو قدوس ابونا ماتياس كيناتن حدحداو غونص انت اليو حفشاو سلام بزسفنو لملكع تزاراريب كانت صقمات نحنسابن نحوارن مفتح ككال مئنتي بيت كريستيانا ناي متعراق تراخ تتصاوت كتكل نمنغست فدرال حتى كم زغرب تغير الله كبليم غليصوم بجكازي امزام ملئات غوباء ات قدوس سينودوس اب كلل تግራይ ዝርከቡ ሊቃነ ጳጳሳት ንሓድነት ሃገርን ሰላምን ሓቢሮም ክሰርሑ ጻውዒት ቀሪብ ኣሎ ቅድሚ ሒደት ኣዋርሕ ኣብ ክልል ትግራይ ዝርከቡ ካህናት ኦርቶዶክስ ተዋህዶ ቤተክርስትያን እቲ ሲኖዶስ ኣብ እዋን ተኩናት ኣብ ጎንና ደው ኣይበለን ብምባል ተፈልዮም ናይ ገዛእ ርእሶም ቤተ ክህነት ምምስራቶም ገሊጾም መንባሮም ይዝከር ብጀካዚ ኣብቲ ሃገር ብዝተኸስተ ስእነት ሰላም ዝሰዓበሞት መቅጻል ኣብያተ ክርስቲያናት ኣብ ምእመናን እታ ቤተ ክርስቲያንን ዝተፈጸመ መጥቃዕታት ብምትኳር ከምዘተየ ክግለጽ እንከሎ እቲ ጸገም መፍትሒ ምእንቲ ክረክብ ናብ ዝምልከቶም ኣካላት መንግስቲ ክቐርብ ከም ዝተወሰነ ተገሊጹ ጉባኤ እቲ ቅዱስ ሲኖዶስ ነቲ ኣብ ቀረባ እዋን ኣዘራረበ ኮይኑ ዝነበረ ጉዳይ በዓል ዝኽበረሎም ቦታታቱን ኣልዒሉ ብምዝራብ ሕጊ ዝጥሕሱ ኣካላትና ፍርዲ ክቐርቡ ኣብ ቀጻሊ ኸ መንግስቲ ኣድላይ ሓለወ ክገብር ምሕታቱን ጠቒሱሎ ቅዱስ ሲኖዶስ ቤተክርስትያን ኦርቶዶክስ ተዋህዶ ኢትዮጵያ ኣብ ዓመት 2 ግዜ ጉባኤ ዘካይድ
ናብ ሩዋንዳ ክጥረዙ ምዃኖም ዝተሓበሮም ኣብ ብሪጣንያ ኣብ ማእከል መዳጎኒ ስደተኛታት ተታሒዞም ዝርከቡ ሓተቲ ዕቑባ መግቢ ናይ ምሕሳም ኣድማ ምግባሮም ገሊጾም። ኣብ ጥቓ መዕረፎ ነፈርቲ ጋትዊክ ሳሴክስ ኣብ ማእከል መዳጎኒ ብሩክ ሃውስ ዝርከቡ 17 ሓተቲ ዕቑባ ብጭንቀትን ተስፋ ምቑራጽን ተኸቢቦም ምህላዎም ተዛሪቦም ኣለዉ። መንግስቲ ኣብ ወርሒ ሚያዝያ ኣብ ዘውፅኦ መግለጺ ንገለ ሓተቲ ዕቑባ ናብ ሩዋንዳ ክልእኽ ምዃኑ ገሊጹ ነይሩ እዩ። እንተኾነ ግና ድሕነት እቶም ሓተቲ ዕቑባ ቀዳምነት ከም ዝወሃቦ ሓላፊ ውሽጣዊ ጉዳያት ብሪጣንያ ይገልጽ። እቶም ሓተቲ ዕቑባ ዝርዝራት ናይቲ ዝበጽሖም ክጥረዙ ምዃኖም ዝገልጽ ሰነድ ነጊሮም ኣለዉ። እቲ ብሓደ ሰነ ከም ዝተለኣኸ ዝተገልጸ ሰነድ እቲ ሰብ ብቐጥታዊ በረራ ካብ ብሪጣንያ ናብ ኪጋሊ ሩዋንዳ ክለኣኽ ምዃኑ ይዝነገር። እቲ ውሳነ ይግባይ ዘይበሃሎ ምዃኑ እውን ይጠቅስ። ጸሓፊት ውሽጣዊ ጉዳያት ብሪጣንያ ፕሪቲ ፓቴል እቶም ቀዳሞት ጉጅለ 14 ሰነ ክጥረዙ ምዃኖም ይሓቢራ። መንግስቲ እቶም ሓተቲ ዕቑባ ብዘይ ሕጋዊ መንገዲ ናብ ብሪጣንያ ዝኣተዉ ምዃኖም እዩ ዝገልጽ። መንግስቲ ብሪጣንያ ድሕርቲ ኣብ ወርሒ ሚያዝያ ዘተኣታተዉ ሕጊ ንመትረብ እንግሊዝ ብጃልባ ቋሪጾም ብዘይ ሕጋዊ መንገዲ ዝበሎም መንገድታት ናብቲ ሃገር ዝኣትዉ ሓተቲ ዕቑባ ናብ ውሕስቲ ሳልሰይቲ ሃገር ሩዋንዳ ክሰጉግ ፍቓድ ረኺቡ እዩ። ነዞም ሓተቲ ዕቑባ ናብ ሩዋንዳ ምልኣኽ ኣካል ናይቲ ምስታ ማእከላይ ኣፍሪቃ እትርከብ ሃገር ዝተበጽሐ ስምምዕ $151 ሚልዮን እዩ። ካብቶም ን5 መዓልታት መግቢ ናይ ምሕሳም ኣድማ ዝገበሩ 17 ሓተቲ ዕቑባ ሓደ ኣብ ዝሃቦ ርእይቶ ሽኮር ብማይ ኣሕቢሮም እናሰተዩ ከም ዝጸንሑ ብምግላጽ ሩቡዕ ምሸት ግና እቶም ሓለውቲ ሽኮር ስለ ዝኸልእዎም ነቲ ኣድማ ከቋርጽዎ ከም እተገደዱ ተዛሪቡ። ኣባላት ስድራ ቤቱ ኣብ ብሪጣንያ ከም ዝርከቡ ዝነግር ዓሊ ድማ ሰብ መዚ ኢሚግሬሽን ምስ ጥዕናኻ ናብ ነፋሪት ክድይብ ብላዕ ከም ዝበልዎ ይሓቢሩ። እቶም ሓተቲ ዕቑባ ምስ ኢንተርኔት ዘራኽባ ካሜራ ዘለዎን ቴሌፎናቶም ከም እተመንጠሉ እውን እዮም ዝገልጹ። ብጀካዚ ሙሉእ ትሕዝቶ ናይቲ ብእንግሊዝኛ ዝተጻሕፈ 20 ገጻት ዘለዎን ከታሞም ከንብሩሉ ዘለዎም ሰነድ ክርድእዎ ከም ዘይከኣልዮም እዞም ካብ ንሩዋንዳ ምኻድ ምሟት ይሓይሽ ዝበሉ ሓተቲ ዕቑባ ተዛሪቦም ዘለዉ። ቤት ጽሕፈት ክፍሊ ውሽጣዊ ጉዳያት ብሪጣንያ ዛጊት ክንደይ ሰባት ነቲ ክጥረዙ ምዃኖም ዝገልጽ ሰነድ ከም ተዋሃቦም ኣየነጸረን። ትካል ግብረሰናይ ኬር ፎር ካሊስ ግና ኣብ ዝሓለፈ ወርሒ ናብ ብሪጣንያ ዝኣተዉ ከባቢ 100 ሓተቲ ዕቑባ እቲ መጠንቀቕታ ከም እተዋሃቦም ይገልጽ። ሃገር ቱርኪ ሽማ ብዕሊ ክትቅይሮ ወሲና። እዛ ሃገር ቅድሚ ሕጂ ብልሙድ ቱርኪ ተባሂላ ትጽዋዕ ዝነበረት ኮይና ሕጂ ግና ልክዕ ብቋንቋ ቱርኪ ዝኾነ ቱርኪየ ዝብል ኣጸዋውዓ ክትጥቀም እያ። ድሮ ውድብ ሕብራት ሃገራት እውን ነዚ ሽም ተቐቢሉ ቱርኪ ናብ ቱርኪየ ለዊጥዎ እዩ ዘሎ። እቲ ሽም ግና ምስ መንነት ባህልን ጥንታውነትን ህዝቢ ቱርኪ ርክብ ከም ዘለዎ ፕሬዚደንት እቲ ሃገር ረጀብ ጠይብ ኤርዶጋን ተዛሪቡ ነይሩ እዩ። ንሱ ኣብ ዘረብኡ እቲ ቱርኪየ ዝብል ሕጂ ሃገሩ ክትጽዋዓሉ ተወሲኑ ዘሎ ሽም ብሓቂ ነቲ ናይቲ ህዝቢ መንነት ዝገልጽ እዩ ክብል እንከሎ ሕጂ ከዓ ኣብ ዝኾነ ዕላዊ ጽሑፍ ሽም ናይቲ ሃገር ብቱርኪየ ዝብል ሽም ክጽሓፍ ምዃኑ ተገሊጹሎ። ሃገር ቱርኪ ነዚ ሽማ ዝለወጠት ብጀካቲ ምስ መንነትን ባህልን ጥንታውነትን ምትሓዝ ዘለዎ እቲ ሽማ ምስቲ ብልምዲ ምስ ግዜ ክሪስማስ ከምኡ ድማ ታንክስጊቪን ኣብ ኣሜሪካ ክትሓዝ ዝርአ ቱርኪ ዝበሃል ዑፍ ዝመሳሰል ብምዃኑ ከምኡ ከዓ ቱርኪ ዝብል ቃል ኣብ መዝገበ ቃላት እንግሊዝኛ ብሕማቕ ዝተገልጸ ብምዃኑ እቲ ሃገር ሽማ ካብዚ ንምርሓቕ እቲ ህዝባ ብቋንቋኦም ንሃገሮም ዝጽውዕሉ ቱርኪየ ዝብል ሽም ዕላዊ ዓለም ለኻዊ ሽማ ክትገብሮያ ወሲና ዘላ። نحجز تدالو الزيناتات ازينيرو بكالك ساب نرغب سلام نعخم.